السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ الصدقة باليمين۔ روایت آورتا سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ ءَ چہ رسول کریم صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں فرماناں، ہما حدیث مبارکیں کہ سبعة يظلهم الله، سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله۔ الصدقة باليمين، اے بنگپیں۔ و یمین چونایا راستیں دستا گوشنت و یسار چپیں دستا۔ و رسول کریم صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں عادت شریفہ و طیبہ ہمے بوتا کہ چیزے داتا راستیں دستا و زرتا ہم چہ راستیں دستا۔ كان يحب التيامن۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را ہر چیز ءِ تہا راست دوستر بوتا، ہمائی سرا کاربند بوتا۔ الصدقة باليمين، یعنی راستیں دستا زورگ و صدقہ ءِ مالا را پہ محتاجا ٹال کنگ۔ اے حدیث چونایا وتی جاہا یک گنجے، خزانہ ای مزنیں۔ و ہفت قسمیں و ہفت پیمیں انسانانی اے مبارکیں روایت ءِ تہا نام و بیان ہست انت کہ پرایاں یک بلاہیں بشارتی، مزنیں مستاگی موجود انت، مزنیں مستاگی ہست انت۔ سبعة، و اے کس کہ اے حدیث ءِ تہایاں، چہ آیاں یکے ہمائیں کہ اللہ ءِ داتگیں چیزے خاص پہ اللہ ءِ خاطر ءَ دنت و آئی تہا دیگ ءِ وقت ءَ وتی راستیں دست ءَ زوری۔